عليكم، اهلا وسهلا. كي دايرين؟ لاباس عليكم؟ نتمنى تكونوا بخير على خير. اليوم كي راكم تشوفوا معايا عندي كوكوت، عندي لو لي كونسونطري وعندي الماء. غادي نوجد لا كونفيتور ديال الحليب. لا كونفيتور ديال الحليب كتكون غاليه بزاف، ولكن اليوم باذن الله غادي نوجدها في المنزل، وغادي تولي لكم رخيصه بزاف. لا كونفيتور نتاع الحليب معروفه، يعني كيديروها للحلويات وكديروها اون تارتين، يعني كديروها كيف الشوكولا مع اتاي مع الحليب مع، يعني ديروها في الخبز وتاكلوها وهي راه عندها واحد المذاق رائع وبنينه بزاف، بحال الشوكولا نيتيلا ولا لي كاكاوات. هذوك لي كاكاوات اللي كيكونوا اون تارتين تا هما. المهم غادي يكون لا ميم شوز. Bonjour les filles, j'espère que vous allez bien. Aujourd'hui, je vais vous montrer comment faire son propre confiture, la confiture du lait. Comme vous savez, la confiture de lait coûte très cher, enfin assez cher pour des petits pots. Donc aujourd'hui, je vais vous montrer comment le faire à la maison. Avec une façon simple à faire, mais vraiment la confiture au lait, on peut faire les tiramisu, on peut faire juste des tartines pour les enfants, pour le goûter, pour le matin. C'est excellent. Voilà. Donc nous avons besoin, c'est simple. Donc j'ai le lait concentré, comme vous voyez, sucré. عندي هاد الحليب اللي كيكون هكا يتباع هكا، يعني هو يكون هكا لو لي كونسونطري سكري. ما عرفتش كيفاش غادي نقول لكم بالعربيه، ما عرفتش كاع واش كاين في المغرب ولا لا. كيتباع على هذا الشكل هكا. حنا هنا في فرنسا عندنا موجود، نورمالمون كاين حتى في المغرب، كنظن كيكون المغرب فيه كل شيء نورمالمون. فوالا انا عندي هاد لو لي كونسونطري. خصني كوكوت، واحد لا كوكوت هي اللي غادي دير لنا الخدمه هكا. كوكوت هي اللي تكون صفر، وخصنا الماء، سي تو. Donc pour cette recette, il me faut de lait concentré, une cocotte minute et de l'eau. C'est simple, la recette elle est simple et efficace. Donc nous allons commencer à la بركة الله. Je ouvre نحل الكوكوت ديالي. Je vais commencer par les placer. m'approcher pour vous apprendre. غادي الحاجه الاولى اللي غادي ندير نهز هاد لي بو ديالي. تقدروا ديروا واحد زوج ثلاثه شحال ما بغيتو. انا غندير واحد الكميه كبيره، هو راه ما يخسرش، يعني ديروا يعني انا بحال اليوم غادي ندير واحد الكميه كبيره وتبقى لي، يعني ما تخسرش. ديما ما تحلوهمش ما يخسروش، يجيبوا حتى عام ما كاين مشكل. Donc comme je disais, en fait moi aujourd'hui je vais faire j'ai 6 pots. Vous pouvez faire 1, 2, 3, mais vu que ça périme pas en fait, vous faites. Ce qu'il faut, c'est les laisser fermer, comme ça vous les ouvrez pas et vous pouvez les garder des mois et des mois, voire des années, hein. Y a pas de souci. Donc je vais commencer par les poser comme ça. الحاجه الاولى هي نحطهم في كوكوت هكا. انا غندير 6، تقدر دير واحد زوج ما كاين مشكل. غير انا غادي ندير قلت بعدا كندير بزاف ويبقاو لي، حقاش انا ولادي كيبغيو هذا الشيء. وغادي ندير بها، يعني نوري لكم هكا، وغادي ندير به واحد التيراميسو اللي غادي نفيلميه ان شاء الله، وغادي نوريه لكم واحد التيراميسو بواحد الطريقه سهله وبهاد لا كونفيتور ديال الحليب. فوالا درتهم هكا. راه لا كونفيتور ديال الحليب معروفه هي غاليه بزاف، ولكن بهاد الطريقه راه يخرج رائع. جربوه وما غاديش تندموا عليه. باليوم ما غاديش تشريو لا كونفيتور ديال الحليب اللي كتسوى يعني غاليه بزاف. دونك كيما راكم تشوفوا معايا حطيتهم هكا. عندي هنا 6، انا درت 6، يعني كان عندي 6 قلت ندير نطيبهم ونخليهم. غادي ندير التيراميسو وميم طون نديرهم لي تارتين بور لي زونفون. دونك فوالا درت 6 كيما هادوك تشوفوا معايا، وغادي نكب عليهم الماء. ندير الماء، خاصني الماء يفوت فوقهم بحال كيما كتشوفوا هنا، راه ما فاتش. خاصني نزيد الماء
نزيد له الماء حتى يتغطى. Donc il faut mettre l'eau, il faut que ça dépasse en fait la fermeture. Il faut que ça dépasse de quelques millimètres. Voilà, comme ceci. Donc voilà, c'est prêt. Donc il n'y a que ça à faire. Vous posez vos boîtes et vous mettez de l'eau froide. Je précise que c'est de l'eau froide, c'est pas l'eau bouillante, c'est de l'eau froide. Et voilà, غديروا لي بوا ديالكم وديروا ليهم الماء وغتسدوا كوكوت ديالكم. يعني درتو الماء غطيتوه وغتسدوا كوكوت وغديروه فوق البوطه على 30 مينوت 30 مينوت اللي غادي تفليو تخليوه يطيب يعني مجهده وفتري نقصوا لها على 25 حتى 30 مينوت. غادي يجي كاراميليزي، غادي يجي عنده واحد المذاق. ما خصش البيضه تكون مجهده بزاف باش ما يتحرق لكمش، يعني بين 25 حتى 30. Vous allez donc voilà, une fois que c'est fermé, je vais mettre sur feu entre 25 à 30 minutes. Voilà, pas plus, pas moins. 25 pour avoir une bonne confiture. L'idéal c'est de les laisser entre 25 et 30 minutes. Et vous allez voir que vous aurez une très bonne confiture. Moi je suis sûre que essayez cette recette et vous allez adorer, mais vraiment, parce que moi aussi pour la première fois, quand je l'ai essayé la première fois, mes enfants ont adoré. Et donc et puis depuis c'est comme ça, c'est à chaque fois qu'il n'y a plus je refais. Et puis pour les tiramisu c'est juste un délice. Donc voilà, je vais mettre sur feu entre 25 et 30 minutes et je reviendrai pour vous montrer la couleur et la texture de notre confiture. غادي نديرو في البوطه يطيب على بين 25 حتى 30 دقيقه ونولي معكم باش نوري لكم لا كونفيتور. يعني لا كونفيتور اللون ديالها ولا التكستور ديالها غادي نولي معكم باذن الله. كما راكم تشوفوا معايا لا كونفيتور ديالي وجدت كتجي على هذا اللون هكا، يعني خليتها 30 مينوت وغادي نكبها معكم باش تشوفوا. Voilà les filles, ma confiture est prête au bout de 30 minutes dans une cocotte. Donc je vais verser pour vous montrer la texture. Voilà, vous voyez, vous pouvez retirer puis les mettre dans un bocal en verre. كنحصلوا على هذا الشكل، حيدوه يعني بهاد القابسه ديال تاع الحديد وديروه في الزاج وديروه في الثلاجه. غادي يبقى لكم مده طويله. والاخر اللي درت واحد الكميه كبيره دونك هذوك الاخرين ما غاديش نفتحهم ما نحلهمش حتى نخليهم على الطرف باش ما يخسروليش. Voilà, vous pouvez les faire en tartine comme ceci. Vous pouvez les utiliser dans les gâteaux, dans les tiramisu. C'est excellent. Voilà. Donc la confiture facile à faire et très bonne. Donc تقدروا ديروه هكا كما كتشوفوا معايا هكا في الخبز، ديروه في لي غاتو في لي تيراميسو كيجي روعه. فوالا، نتمنى تعجبكم هاد الوصفه تاع لا كونفيتور، وإلا عجبتكم ما تنساوش ديروا لي جيم وفو بارطاجي باش مع الاصدقاء والعائله باش يعرفوا يديروا هاد لا كونفيتور اللي راها روعه ما غاديش تندموا عليها والمذاق ديالها رائع. فوالا، وباذن الله غادي نوري لكم واحد الوصفه بها نتاع التيراميسو اللي غادي نحضرها بهاد لا كونفيتور نتاع الحليب او تارتين، يعني ديروا به تارتين كونفيتور كل واحد كيفاش كيقول له. Voilà les filles, j'espère que vous avez aimé la recette de ma confiture au lait qui est simple à faire et très bonne. Et si vous aimez, n'oubliez pas de partager, de liker. Et puis je vous dis à la prochaine vidéo. Bidnillah, donc ça va être un tiramisu avec de la confiture de lait. Bidnillah. Voilà, je vous dis à la prochaine. إن شاء الله. السلام عليكم.